سلام كمي صنحو كبرى تخطاتلت نلوم ربع 5 حسا 2026 زتدالو حدش زيناتات حيزالكم قريب اللهو مكتتالكم يعدم فلما كندبتاتو حالفه قدفت مال زهابو مجلس الزملكاتن أمريكا بزعبا مس إيرترا زلوا ركب زملكات زوجته مجلسن بزعبا وجه شراينا زوج زلوا حدش معبالة الزملكاتن أبي تبيع مرحلة تقامتو دباتي إسرو كم زلوا كم استجلسن أمريكا أبكينا السودان بتزوار تساتف كم زلا كم استجلسن حتى متقعتات أزايدو أب هندن سعود عربن متقعت كم زكايدا كم استحبرن زبلون قال إن زحبر زرزر زيناتات حزنا لكم قريبنا لنا نشانلنا سبسكرايب بمقبار كساب مودة تكاتلونا بخبرنا نعدمكم أبتقى جم بحر يمن حانتنا هند مركب بتتوقاس تهاريما كم استحالة تقليصو أب جم بحر يمن حانت بانديرا هند الزنبل بلد نقدايت مركب بتتوقاس دحر موقعا كم استحالة سب سلطان أفليتوم اتا MV CV فاينور أولياس تسميت مركب أب زتحالة الأوان أبوشت أزنبرو 14 هنداويان بسلام كم زدحانو منيسر مقعازيا بحر هند سارباندا سونوال قليصو اتا منيسر نتمت كعاتب بمخونان دحنا سرحتنياتات بحرنا موحاس أرلاي سقمت كم زوسد أفليتولو منيسر وصاقون دا هند بوغانو اتا زوبا أبعل نقدا مراخب زفت أمزالو متكعات أزيزة تحساسب كوينو خمزالو أهقراو حقز حالوا ناس انات منكسقاس بحر النقدن نتفتات بهسوس كمالله سويعو اتا نكسنا سعود عرب زدقفون أهقراو تفلات نزلوا منقست يمن نتمت كعات فانجيس تسعانت نشتو الجلبات تقيمهم زفتصموا بإيران زدقفو عطوقات حت مخانم زخصص خوينو عطوقات حت جن كساب حجب زعبات تفتصام زهبوا وقعوا ملسي لن ازمت كعات زفتصام زلو إيران تحاد كابتوم زبزها منكسقاس ندار زكايد اللهم استراتيجيكو مسمر زخونا مصابو حرمز دحر معصاوا نقدان مراخب نقيح بحر كم أمارات ختقاملو أبزفتنو لأوانيو إذا دما أب عالماو قطبا واغا نداد ساقط فاتيرو يركب أمريكان إيران نتمصابو نمخفاتن وتهدرو قجت نمقتا أبز حلف سنة سمع كوانتا قبرا بريزيدنت أمريكا دونالد ترامب جن بسنك زقص متقعتات توعل مفراسو أوي جونيرو انت خونا جن سبسلطان أمريكا نتمصابو نمخفات زعل مزتا تسفازه معبالتات يرأ خمزلو قليس أمالو إيران بوغانا مس أمريكا تقبرو زتا كم زي اللي بمقلاس مس عمان تزرارب كم زلا قنا فليتالا بخال الزينة عطو قجلو حتى أبكح بحرين حانت مركب نداد سعود عرب ببالستيك ميسيل كم زهرموا قليس أمالو عطو قجلو حتى لوم ربع نقو أب سمينو كح بحر أبز ركب جم بحر يانبو نابت ركب ناي سعود عرب مركب نداد كم ستوكسو قليس أم وتهدروها بقالتو قجلو يا ساري أب قص إكساب زهابو مجلسي اتو ميسيالات نتا مركب لكع كم زهرمو قليسو ساري اتمت قعدت أكال نايتق اتو قجلو بلعلي سعود عرب ببحر زقبر زلو أقدام مخانو قليسو اتأجدا بعشران كل التحامل كابز جمرات حيزو بتو قجل عيلا ما استقبر لن متقعت زبصح مراخب نداد سعود عرب نابشو منتا كم زعبيا اتوها بقال وسيخو قاليسو صار بتوساخون 20 شعته مراخب نداد سعود عرب بقيح بحرن بحر عربن كي حالفا كم استخلكلا ويدما ندحريت كملسا كم استجددا قاليسو روسيا الدرون حدا شقاطي حملتن هادنتو زرق فيديو نبزحات يزرارب كم زلو تقليصو بريزيدنت يوكرين برام زلنسكي حانت برحقات تورد زنبر الدرون نحدا أبدوبا يوكرين زركب سلام سب كتهادن زرق فيديو أما حبراو مرخب تتاكافيلو زلنسكي إذا تقبار روسيا بلعلي سلامين سبات تكايدو زلا سافار ويكا سبورتاو هادن زمسل متقعت مرأيا مخوانو قليسو اتي فيديو اتا درون اب حدا قودنا كرشن حدا حملته زشيت سب كسعبون كلا يرئي اتي سب كابتا ابلعليو تزنب زنبرد درون مهدام اب طقا حانت سعادة مكينة خقوين كلو اتا درون تختيلا بمخاد امو داتا ابلعليو تكويسا اتي يورو استوهالا ود 50 عامت شكاتا حملته كابت متقعت بهوتو كوانت طرفه بسنك زورو دا مقصولته ساقطع امرو اب اسبيتال تعاقبو كم زركاب يقلاز أمريكا أبكينا السودان بتزوار تساتف كم زلا تقليسو أمريكا أبكينا تحت السودان بتزوار تساتف كم زلان كابت بزيد اللي تساتف زلا كينات إذا كتأكب زخ إلى وسانة كتوسد كم تخل
ናይታ ሃገር ሴኔተራት ሓቢሮም እዚ ተሓበረ ጉጅለ ሴኔተራት ናይታ ሃገር ንናይ ኣሜሪካ ሚኒስትር ወፃኢ ጉዳይ ማርኮ ሩቢዮ ኣብ ዘቀረበሉ ጥርዓን ምዃኑ እቲ ጥርዓን እውን ኣሜሪካ ንሕቡራት እምነት ዓረብ ኣጽዋር ብምሻጥ እቲ ኣጽዋር ኣብ ኩናት ሕድ ሱዳን ይውዕል ከም ዘሎ ድሕሪ ምግላጾም ምዃኑ እውን ተነጊሩ ኣሜሪካ ንሕቡራት እምነት ዓረብ ትሸጠላ ዘላ ኣጽዋር ውሱን እኳ ይኹን ኣብ ቀረባ ግዜ ነቲ መሸጣ ምስ ተቋርጾ ንናይ ሱዳን ናይ RSF ሓይልታት ዝፍጽምዎ ዘለው መጥቃዕታትን ጅምላዊ ቅትለትን ክጓደል ከም ዝኽእልዎን እቶም ሴናተራት ወሲኾም ገሊጾም ሴናተር ቲም ኮይን ኣብ ዝመርሖ ናይ 3 ነሓሰ ደብዳበ 21 ኣባላት ባይቶ ብዛዕባ እቲ ብሰራዊት RSF ኣብ ልዕሊ ከተማ ሱዳን ኤል ኦበይድ ዝካየድ ዘሎ ከበባን መጥቃዕትን ስግኣቶም ምግላጾም ተሓቢሩ እቲ ናገደደ ዝኸይድ ዘሎ ቅልውላው ነቲ ኣብ ዝሓለፈ ወርሒ ጥቅምቲ ኣብ ኤልፋሽር ዝተፈጸመ ጅምላዊ ግፍዕታት ንኽድገም ኣብ ሓደጋ ዘእቱ ምዃኑ ዝሕበር ክኸውን ከሎ ብመሰረት እቲ ሓበሬታ ኩናት ሱዳን ካብ ዝኸፍአ ናብ ዝበኣሰ ይኸይድ ከም ዘሎ እውን ይነገር እቶም ሴናተራት ሚኒስትር ወፃኢ ጉዳይ ብዛዕባ እቲ ኣብ ኤል ኦበይድ ናገደደ ዝኸይድ ዘሎ ኩነታት ስክፍትኦ ምግላጹ ዘሐጉስ ምዃኑ እኳ እንተገለጹ መግለጽታት ብግብሪ ክስነይ ከም ዘለዎ እውን ገሊጾም ኣለው ኣሜሪካ ኣብ ልዕሊ ሃገራት ብዘለዋ ላዕለዋይ ኢድን ጽልዋን ተጠቒማ ኣብ ኤል ኦበይድ ናባዓሰ ዝኸይድ ዘሎ ግፍዒ ደው ንምባል ሓገዛ ከተብርክት ከም ዘለዋ እውን መግለጽታት ናይቶም ሴናተራት ይሕብር ብኻልእ ዜና ሱዳን ድማ ላዕለዋይ ኣዛዝ ሰራዊት RSF ሜጀር ጀነራል ማህዲ ጃባል ኑር ከም ዝተቐተለ ተገሊጹ ሰራዊት ሱዳን ኣብ ምዕራብ ዳርፉር ብዘካየዶ መጥቃዕቲ ዱራን ሜጀር ጀነራል ዝርከብዎም ኣሽሓት ሰራዊት ከም ዝደምሰሱ ኣፍሊጡሎ ተቃውምቲ መንግስቲ ኢትዮጵያ ይእሰሩ ከም ዘለው ተገሊጹ ኣብ ኢትዮጵያ ክልተ ፖለቲከኛታትን ሓደ ጠበቃን ኣብ ቀይዲ ከም ዝኣተው ካብ ኣዲስ ኣበባ ዝተረኸበ ሓበሬታ ገሊጹ እቶም መራሕቲ ተቃውሞ ሰልፊ ምዃኖም ዝተነገረሎም ኣበበ ኣካሉን ኢሳቅ ወልዳይን ከምኡውን ውሩይ ጠበቃ ኣበራ ንጉሴ ኣብ ትሕቲ ቀይዲ ድሕሪ ምእታዎም ምክንያት ምእሰሪኦም ፖሊስ ብንጹር ክሕበር ከም ዘይከኣለ እውን ተሓቢሩ ኣሎ እቶም ኣብ ቀይዲ ዝኣተው ወገናት ካብ መንበሪ ገዛውቶም ከም ዝተወሰዱ እውን ዝገልጹ ምንጭታት ማእሰርቲ ኣበራ ንጉሱ ኣቀዲሙ ከም ዝተፈጸመን እቲ በዓል ሞያ ኣብ ቅድሚ 2 ዓመታት ኩናት ይኣክል ብዝብል ጭርሖ ዝተኻየደ ሰልፊ ተሳቲፉ ኣብ ቀይዲ ኣትዩ ምንባሩ እውን ይዝከር ሓላፊ ህግደፍ መግለጽ ከም ዝሃበ ተሓቢሩ ሓላፊ ውድባዊ ጉዳያት ህግደፍ ዝኾነ ዮሴፍ ሳይቅ ኣብ ኣሜሪካ ዝሃበ መግለጺ ህዝቢ ኤርትራ ኣብ ነዊሕ ናይ ናጽነት ዓመታት ዝተመርሐሉ ሓድነትን ክብረታትን ኤርትራ ዝተፈላለየ ግዳማዊ ተጻቦታት እናሃለዋ ናብ ርጉእ መድረክ ክትበጽሕ ከም ዘኽኣለ ሓቢሩ ነቲ መግለጺ ዝሃበ ዮሴፍ ሳይቅ ሓላፊ ውድባዊ ጉዳያት ህዝባዊ ግንባር ኣብ ኣሜሪካ ኣብ ዝተኻየደ መበል 52 ፌስቲቫል ማሕበረሰብ ኤርትራ ምዃኑ እውን ዝተፈለጠ ኮይኑ ኣብታ ኣጋጣሚ ንተሳተፍቲ ሰሚናር መግለጺ መሃቡ ተገሊጹ ኤርትራ ኣብ ቀርኒ ኣፍሪቃን ዞባ ቀይሕ ባሕርን ሰላም መረጋግኣን ኣብ ምድንፋዕ ልዑል ተራ ክትጻወት ትኽእል ናይ ሰላም ሓይሊ ናይ ተኸባቢ ኮይና ከም ዘላ እውን እቲ በዓል ስልጣን ወሲኹ ገሊጹሎ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ሰፊኑ ዘሎ ዓለማዊ ዘይርግጽነትን ዘይምርግጋእን ዝጠቐሰ ዮሴፍ ሳይቅ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዘለዉ ብድሆታት ኣቕሊልካ ክውሰድ ከም ዘይብሎምን ነቲ ብድሆታት ንምምካት ኩሉ ዓይነት ምድለዋት ከም ዘድልውን ብተወሳኺ ሓቢሩሎ ኣሜሪካዊ ዲፕሎማት ምስ ኤርትራ ሚስጥራዊ ርክብ ከም ዘይገበረ ገሊጹ ኣብ መንጎ ኤርትራን ኣሜሪካን ዝተመስረተ ሓድሽን ተስፋ ዝህብን ዲፕሎማሲያዊ ዝምድና ኣብ ዝሓሸ ደረጃ ኣብ ዝበፅሐሉ ግዜ ኣብ መንጎ ክልቲኡ ወገናት ንዘሎ ርክባት ዝኸስስ መግለጽታት ምውጽኡ ኣሜሪካ መልሲ ከም ዝሃበትሉ እውን ተገሊጹ ኣብ መንግስቲ ኣሜሪካ ኣማኻሪ ፕረዚዳንት ዶናልድ ትራምፕ ኣብ ጉዳያት ኣፍሪቃን ዓረብን ዝኾነ መስዑድ ፓውሎስ ነዚ ኣመልኪቱ ኣብ ናይ ኤክስ ገጻቱ ወግዓዊ መግለጺ ዘውፅአ ኮይኑ ኣሜሪካ ምስ ኤርትራ ኢትዮጵያን ግብፅን ተካይዶ ዘላ ምሕዝነታዊ ሽርክነት ከም መርኣያ ናይ ደገ ፖሊሲ ምዃኑ ሓቢሩ ኣሜሪካ ምስ ኤርትራ ሚስጥራዊ ሽርክነት ትፍጽም ከም ዘላን እቲ ሚስጥራዊ ርክብ ኣንጻር ካሊእ ጎረቤት ሃገር ዝዓለመ ምዃኑ ዝሕብር መግለጽታት ካብ ሓቂ ዝረሓቐ ምዃኑ እውን እቲ ኣማኻሪ ኣብ ጽሑፍ ኣስፊርዎ ኣሎ ኣሜሪካ ተኸተሎ ናይ ደገ ዝምድናታት ኣብ ሓበራዊ ረብሓን ነባሪ ሰላምን ዘተኮረ ምዃኑ ዝገለጸ ኣማኻሪ ፕረዚዳንት ኣብ ጉዳያት ኣፍሪቃ ዞባዊ ሰላም ንምርግጋጽ ክሰርሕ ምዃኑን ዝኾነ ካብ ሓቂ ዝረሓቐ መግለጽታት ክእራም ከም ዝግብኦ ምግላጽ እውን ብተወሳኺ ተሓቢሩ ኣብ መንጎ መንግስታት ኣሜሪካን ኤርትራን ብመንጎኝነት መንግስቲ ግብፂ በብእዋኑ ርክባት ክካየድ ምጽንሑ ዝገልጹ ምንጭታት ብፍላይ ካብ መንግስቲ ኢትዮጵያ ነቲ ርክባት ዝምልከት ኣሉታዊ መግለጽታት ክወፅእ ምጽንሑ እውን ይዝከር
أمنسي إنترناشنال نوجه تجري زملكات مجلس كم زوج تحبيرو أمنسي إنترناشنال أبزوج أو مجلسي أمونغو فيدرال سراتي تيبيان حيل تجري استخايد وجه نتو زوبا داغماي نابزي وسو عزق تحسم كأتوا كم زخلات انكيغو أهجراو تكالنت أمونغو منسي تيبيان حيل تجري زكايد زلو وجاءت ملكيتو خجلت انكالو أبستفل على كفالات تيبيا أبام حران أورومياون كوينات كم زلو زحبرو خوينو أب تجري استبجسة بعينته فلين حرجينيا مخانو جاليسو أب كاب شرينا استرأي متقعته بشارة زيبلو وجن كرجاجس كم زلوان كله تسابو بهش دو كبلونس أو عيت أقربو خمزلو زحبرت أهجرا وجن أب تخباب أب سبا أقولو كفتر جميرو كم زلان أب كس على كاب كوس روسا كخوان مخانو جاليسو لو كاب كلتشن عسرانات حيزو نخلت عامة استخايد كوينات تجري داغما يولع مهلاوز تقسات مجلسي اتخباب جنا كاب حلف سبا أو كساراتاتو كي حاوين كارلو ناب داغما يتقامي أتو خمزلو وانتقيسو إذا خمسي لنكارلو مدبر زينات جرمن دوتشو بري تمالي حزو أبزوز أحابريتا أب كباب روبا ساتيت رئيس عصرتا حمشتا حيلتا تجري كم زرقابو بعلمو يحكمنا السودان كم زحبر وزجلس أخوينو أجانس فرانس بريس نزحبريتاون داقي محيزو وسيلو كابز بتوساقون قصولات حيلتا تجري أب كاب تروبا كم استرقابو محبر حكايم سودان كم زجلس أتو مدبر زينا وسيخوم جاليس أمالو كاب حيلي مكل خالة تجري زتوهابا واناو حابريتام عصوب سراويت سرعات بلتقنا مسعطوات محمد حمدان دقالون عرسيف كابزي تفلاليو كبابتات بأس قداد زاكبوم ملشاتاتن كالوت عطواتن حيزو بعلت عسران حموشن ورحي حملة كلتشعن عسرت شمونتن عمتمرت أب زوبا معراب تقراي بأنفت شرارينا أب لعلي سراويتنا متنسف في حمد كعتي مخفاتو بوانو بمنقست تقراي مجلسي كمزي توهابي ذكر أبتبوتا زنبر سراويتنا نتي بوغن عصوب سراويت بلتسقنا استخفتلو مدكعتتات بمستنكراوي جغننتن صنعاتن تواغيو بممكات أب لعلي عصوب سراويتن مشارختون سف زي بالكيسارا بصيحون باشحات زقطرو موتن قسلون بمغبار كاب حمورا كساب غوندر ابزلوات كالاتعنا بوغات زتچنانقالو كونتات تفطيريوم حزون ابز خبابي زركب سراويتنا اتلمود نعاوتن جغننتن تاريخ فصيمو نقصالي تلخون زبلص عاوتن رجاز قمنون أكمامتون أمعراريو دلو كوين يركب بوغن جنسايداو سرعات بلتقنا نتيز قطمو زي قمتون زي تتصبيون سعرات نمشفان زي تفلالي نحاسوتن مدنقاراتن ورتات بمنزح كلهم ميلاتات بروبوغاندا تتقيموم نتين ترفي سعرات عاوة مزقيو زي فل سراويتو مورال نمسقانن هزبي إثيوبيان محبرسب عالم نمدنقارن انداز عاري يركب كوينو قنا كاب مجمرتو مرالو زيتسابر سراويتو بزي نحاسوت عاوت كيصقنو كم زي يخل قهدي يخون اللهم زي كم زين دهالهم اتي جونسايداو سرعات بلصقنا نتي كاب مجمريا جميرو زحانصصو حزب تግራይ ናይ ምጽናት ዕላምኡ ስለዘይ ተሳኻም ሕዝውን ሙሉእ ሰራዊቱን አጽዋሩን እጓዓዒዙ ኣብ ኩሎም መዋስንቲ ከባቢታት ትግራይ ኣኪብዎም ይርከብ ስለዝኾነ ዳግማይ ኩናት ጽንተት ንምጅማር ኣብ ዘኽእሎ ድልውነት ከም ዘሎ በብ ከባቢኡ ኣብ መሬት ዝረአዩ ዘለው ምልክታት መረጋገጽ ሓቅታት እዮም ሕዝውን እንተኾነም ነዚ ናይ ጆኖሳይዳዊ ስርዓት ብልጽግና ዕላማን ትልምን ከምቲ ዝሓለፈ ብናይ ህዝብናን ሰራዊትናን ጥሙር ቅልጽ መኪትና ከም ዘፍሸልናዮ ለምውን እቲ ነዳግማይ ኩናት ጽንተት ከኣቱ ዝህንደድ ዘሎ ጆኖሳይዳዊ ስርዓት ብልጽግና ዕላምኡ ንምብርዓን መላእ ህዝብናን ሰራዊት ትግራይን ኣብ ዝልዓለ ሞራልን ድልውነት ከም ዘሎ ጥራሕ ዘይኮነስ ከምቲ ልሙድ ነቲ ዕሱብ ሰራዊት ስርዓት ብልጽግና ብጅግንነትን ጽንዓትን ብምድምሳስ ባግን ድሌትን ኩሎም ደመኛታት ጸላቶም ኪኑ ህልውንኡ ከም ዘረጋግጽ ንፈታውን ጸላእን ክነፍልጥ ንፈቱ ዘበት ንብሔራዊ ብርሰት ክብርን ሞጎስን ንሰማዕታትና ካብ ማእኸል መራርሓ ሓይል ምክልኻል ትግራይ ሓምለ 28 2018 ዓ.ም መቐለ ትግራይ